تمثيل لخلق الله. This fitra and this creation will never change. A man will never go pregnant. So we always obey Allah Azza wa Jal, and for that reason, because He is an ilah mustahiq lil'ibadah. He is a God that is worthy of our worship. Okay, because He has created and He has provided everything, al-Khaliq al-Raziq, okay, which are unique to Him. When it comes to halal and haram, many parents I meet will go to, for example, celebrate Christmas. Out of, no, this is only fun. When we accustom our kids to celebrate something that is haram fun, we are also accustoming them to understand, you need to understand the cues or the what they, the effect of your decisions. They are understanding that anything fun is halal. So you need to distinguish between halal and haram, and halal fun and haram fun. When you don't like one of the sharia, shara'i' Allah, when you don't like or you don't understand, always attribute it to your ignorance, not Allah being difficult or restricting things. It's us who are being difficult, it's us who are being ignorant and not understanding Allah's rules. Another thing that we need to also mesh into our the lives of our kids is al-iftikhar bil-ubudiyya. I am proud to be the servant of Allah Azza wa Jal. Allah Azza wa Jal gives me, provides me so much structure, unique knowledge. He is the one that answers all as'ila al-wujudiyya, existential questions. He is the one that gives me through the Quran the reason why I live, the reason why I die, what happens after death, etc. He's the one who gives me the identity as a Muslim. He's the one who gives me sense of belonging to the Muslim community, and he's the one who gives me direction and tells me what's right and what's wrong. When we say we fast Ramadan, we pay zakah, we make salah, don't go and say, don't mix the reason why we do worship with the benefits of worship. So we fast Ramadan because Allah Azza wa Jal told us to fast Ramadan, not to feel for the poor. We make zakah because Allah Azza wa Jal told us to make zakah, not ordered us to make zakah. It's a worship, not because zakah does this or does that. So it's okay to say that we are servants of Allah, and yes, we are proud to worship Him. مراقبت الله لنا والحساب والنفس اللوامة. Allah always teach your kids that they are always watched. Allah Azza wa Jal watches them. الملائكة, the angels watch them. Their body شاهد عليهم. Their body is a witness to what they're doing and what they're saying, and the people are always witnessing. So they can't do things behind your back. They were always exposed, okay? We're always exposed. الرغبة الدائمة في إرضاء الله عز وجل. Always try in your day to find ways to satisfy Allah. The who do I be friends with, the what do I do to satisfy Allah, the where do I go to satisfy Allah, the when do I pray, and when, and the how. Everything, all the W's in our lives on daily basis is targeted towards satisfying Allah Azza wa Jal. Number 7, إرجاع جميع الأمور لله عز وجل. Meaning that everything in life, so you're saying, you're talking to your kids, and everything in life, everything you see, all the people you meet, all the incidents that happen to us, everything comes from Allah as a test to us, and then our reaction goes to back to Allah. And because everything is from and to Allah Azza wa Jal, نبدأ بسم الله. We start everything with بسم الله. When we see something beautiful, we say ما شاء الله. We say لا إله إلا الله. We say إن شاء الله. We say الحمد لله. So these words that ترجع الأمور لله, that bring back things to Allah Azza wa Jal, have to be on our tongue all the time, and always try to find during your day signs for Allah that are everywhere.
Number five is extremely important for raising kids in a secular world, which is al-ghaybiyyat. The world that we are in right now is based on seeing is believing, and that takes away the spirituality. It takes away the second dimension of al-ghayb, of the unseen. So what we try to teach, for example, in my school or in my program, I teach believing is seeing. Believing in Allah Azza wa Jal gives us basira, gives us vision that no one else, and gives us knowledge that no one else has. So seeing is believing is completely wrong, because seeing is limited. We don't see electricity, we don't see knowledge, we don't see pain and hunger. But and seeing can be faulty, because we can see mirages that are not there. So seeing, or the vision, the true vision and the knowledge, is logic, knowledge, evidence. Al-ilm bil-athar. So when I see something, that is evident for something else. That is the true knowledge. And that leads to al-iman billah. Knowledge from Allah Azza wa Jal gives us great insight. Al-Quran is major in our lives. Understanding al-Quran, not only memorization, we talked about that last time. Again, if we don't understand anything, we attribute it to our ignorance, and we have to always practice al-adab ma'allah, manners with Allah Azza wa Jal. At-tafakkur wa ta'ammul, reflection and contemplation, are two great worships that we need to teach our kids. Everything that we see around us, if we cut a kiwi or cut an orange in the kitchen, we have to look at the symmetry and we say, subhanallah. Again, find all the evidence of Allah Azza wa Jal during your day. At-ta'ammul wa tafakkur. And then you say, subhanallah Azza wa Jal. And then we practice shukr al-ni'mah, thanking or gratitude by sharing that food, by sharing that knowledge, etc. Number seven, al-haya wa tawada. They need to understand that to become a Muslim is to become a very modest person. We can't make sujood when we have so much arrogance in our lives, okay? You have to have empathy, understand people's situations. You have to respect both poor and rich, old and young, educated, not educated. You have to respect nature. You have to respect al-jamad, things, tables, chairs. You have to respect is a big thing in our lives. And dealing with humans, or dealing with inanimate things, or dealing with plants, or dealing with animals, are also a test from Allah Azza wa Jal. Number 10, and this is the last one, ittiba' as-sunnah sharifa taqarruban lillahi Azza wa Jal. That find the role model. And we said last time that our main role model is Rasul sallallahu alayhi wa sallam. Wa khayru al-bashar. Khayru al-bashar al-rasul sallallahu alayhi wa sallam. He is in my trust circle. Who is in my trust circle? Allah Azza wa Jal with his Quran al-Kareem, then Rasul sallallahu alayhi wa sallam with hadith al-Sharif, and then my parents. Now, the problem with having parents as role models is that once the child disrespects parents, the scientists or the scholars say that that immediately leads to the children disrespecting their identity as a whole and the religion that came as an education from their parents. So subhanallah, it all goes back to make the Rasul sallallahu alayhi wa sallam our main role model for all Muslims in this world. And we have to always know a lot about the Rasul sallallahu alayhi wa sallam, so that we can follow his sunnah in everything that we do. The sunan, the daily sunan, going into the washroom, eating with your right hand, etc. And of course, parents having taqwa is one of the biggest things that will lead to us raising very good kids, inshallah ta'ala. And we have to say that one of the best things that we can do for these kids is to make dua for them. Allahumma jannibhum al-fawahish wal-mihan wal-fitan ma zahara minha wa ma batan. Allahumma sallimhum min al-ilal wal-afat. Allahumma sallimhum min al-sharri al-ashrar anai al-layli wa atraf al-nahar. Wahdihim lima tuhibbu waghfir lahum ya ghaffar. Allahumma la tazigh qulubuhum ba'da idh hadaytahum wahab lahum min ladunka rahma wahayyi lahum min amrihim rashada. Wassalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.
بسم الله الرحمن الرحيم، الحمد لله وأشهد أن لا إله إلا الله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. My dear brothers, sisters, friends who are following Muslim Do, especially this series on the family, the three-part series that we started last Friday with the title Muslim Family in the West. And then we asked the question, isolation or assimilation? Meaning, shall we advise Muslim families in the West to isolate themselves in order to protect Islamic values that all of us cannot survive without? Or shall we assimilate? Shall we just basically dive into the Western society with all its values and just basically hope for the best? Last week, to start this discussion, I started by talking about the challenges, by identifying the challenges that we need to be aware of. And I want to summarize so that we continue smoothly into this part, the second part of the series. And if you remember, we talked about the concern of parents to raise children in a healthy Islamic environment. They find that this is challenging. Many of the parents do not have the technical know-how. Nobody is trained, or I should say most parents are not trained in this field in order to raise children properly in a healthy environment. And that in itself is a challenge. We also talked about the necessity to separate between cultural values and religious values. Even Muslims themselves, whether they live in the West or whether they live in other countries on the other side of the Atlantic, sometimes, or I should say most of the time, they are very confused about what is cultural, what is religious. And we need to really understand that, especially in the West. We also talked about the challenge of understanding when we can allow Western values and Islamic values to be together, and when we need to separate them amicably so that we do not run into the possibility that our children will adopt Western values that may not be in conformity with Islamic teachings. We talked about the challenge of Islamic education to our children, because without proper Islamic education, the outcome is that families will be built on shaky foundations. We are talking, mind you, about Islamic Muslim families, not just raising a family and providing a livelihood for them. No, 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 no. We are talking about Islamic values and raising children according to that. And we talked about the challenge of social media. We talked about how the whole world is facing this challenge of having to cope with the challenges that come through the net, through the different applications that are accessible to our children. So these are the challenges that Muslim families are having in the West. Today, you know, I would like us to talk about the elements that lead to the formation of an Islamic proper Muslim family. And the first one that I want to talk about, if you want to have a successful institution, if you want to have a successful firm, a successful business, a successful profession, then people who are running
these institutions or these firms need to know what is expected of them. They need to really come together with lots of determination and enthusiasm to do exactly that. So in our context, to form a healthy Islamic families, we really need to have a good compatible combination of a husband and wife. So I want to start by advising young couples who may be watching us now that infatuation, what people, young people call as love, is not enough to really start a healthy family that will really be prosperous and progress safely and in a healthy environment in the West. So if you want to have a good Islamic environment in your family, you need to start with a good husband and a good wife. تخيروا لنطفكم. Prophet Muhammad sallallahu alaihi wasallam advises us in a generic fashion that you should always look for the person who is going to support you, to help you in this process. And here I would like to share with the viewers a sad fact that in London, Ontario, I don't know if I mentioned it last week or not, in London, Ontario, one out of three marriages ends up in divorce, meaning that we are not marrying or bringing our children to marry for the right reasons. Now, Prophet Muhammad sallallahu alaihi wasallam told us very clearly, إذا أتاكم من ترضون دينه وخلقه فزوجوه. So for men, for young men, Prophet Muhammad sallallahu alaihi wasallam gave us the advice that it should be morality, and it should be deen. It should be knowledge of deen. Don't just out of desperation just give your daughter to just any handsome young man who promises her the world and who really has a good income and things, saying, oh, alhamdulillah, finally we found a good... I'm seeing this on a daily basis. Those people who are surrendering their daughters to such marriages are facing the prospect of having to deal with separation and divorce and conflict shortly after the two young individuals experience life together. So notice Prophet Muhammad sallallahu alaihi wasallam told us deen and morality. Now, as for women, Prophet Muhammad sallallahu alaihi wasallam also stressed that you may look practically for four attributes in women. You may look for someone with beauty. You may look for someone with the same social background, having money, having whatever. You may look for someone that has a good lineage. And you may look for someone who has solid deen foundation. He gave us four things practically young people look for when they are facing. Please forgive me, I forgot to turn my phone off, but we will continue. So he gave us those advice. And guess what is common between what to look for in a man and what to look for in a woman, in a wife. And what he basically mentioned to us is deen. Because Prophet Muhammad sallallahu alaihi wasallam told us, فَظْفَرْ بِذَاتِ الدِّينِ تَرِبَتْ يَدَاكَ. Make sure that if you do not find all four attributes, that you win someone with deen. So if we have a young man with deen and we have a young woman with deen and we make them marry each other, that's the best guarantee that we will have a successful family in Canada, in the West, because deen is the best
guarantee. So number one, we've got to make sure that we start with a good foundation, and that is marriage. Number two, we've got to understand that a family has priorities, has a structure. A family has an inner environment and an outer environment. That's why Prophet Muhammad sallallahu alaihi wasallam gave us the prophetic advice, gave us the advice based on divine knowledge from Allah subhanahu wa ta'ala. And that is why, I know you may not like my advice, my sisters, my daughters, but I would like to tell you, even if you have a degree in medicine or law or engineering, you may want to look after raising your children first and looking after the environment inside, so that when your children go outside, they are already vaccinated with Islam, so that your children will have the resolve to stand up for the challenges we talked about last week. Life is not easy, but you've got to understand that life is not all about having two paychecks. Life is not all about having to buy a wardrobe, which you will spend all your paycheck to collect, and then in the end have someone paid in order to look after your children. This is not what we have to do. We've got to realize that, after the two individuals are both qualified, both understand how to really live together in a family life, that, the wife needs to appreciate the role given by Allah subhanahu wa ta'ala and taught to us by Prophet Muhammad sallallahu alayhi wa sallam. When the children become older, there's no problem in exercising maybe on a part-time basis, work if you so wish. 2 days ago, I had, it's still fresh in my mind, a couple who really have been together for 25 years. They were fine when they were living in the Gulf, but when they came here and they found the influence of Western culture on them was real, the wife wanted to seek employment outside the house. And with that, there was zero time left for the family to spend together. Here, I would like to say that number three role and advice is, please dedicate time for the family, for you to come together around dinner table on Saturdays, on Sundays, to go out together, to spend time together. If you will come home and you don't have time for each other because you are so tired from a very busy day at work, what did you achieve? You didn't achieve anything. So I would like to say spending time together is extremely important, and we should realize that our duty first and foremost is the husband to the wife and the wife to the husband, and number two is for the parents to their children and the children to their parents. And then now I want to move to number four and probably try to wrap up those advices on how to safeguard Muslim families against pitfalls living in the West, which has a different value system. Please talk with your children about everything. Do not do what my father used to do in our family, but it was fine in our culture. I was raised in Lebanon, and it was not proper for the children to speak about certain things in front of their parents. Parents had a certain pedestal that the children had to really observe. I want to tell you a fact that I graduated with my DDS
And I was called by people Dr. Munir Al-Qasim. Yet in the presence of my father, who did not go to school, he was a carpenter, and I'm very proud of that. I would tell you that in his presence, when he talks, I may hear things that I used to disagree with, but it was improper to really say, no, I disagree. I would have to accept it as it is until he says, so what do you think, Munir? Tell me what's your opinion. But please, now I would like us to encourage our children to talk. Let them speak about the LGBTQ movement. Let them speak about pride parades, and you know, don't make it a taboo. Let's talk about it and tell them why these things are not part of our value system. People may choose to do them, but for us, we have to respect the fact that we are strong in following our value system. Let us talk, let us be strong, let us show our children that to have a name like Muhammad or Omar or Ahmed is a sign of pride in our culture and our deen. May Allah subhanahu wa ta'ala help us to persevere and be strong as we live in Canada, not through isolation, not through assimilation, but through strong presence as Muslims in Western society. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. السلام عليكم ورحمة الله. أهلا بكم في وجبة فكر جديدة، سأتحدث فيها عن مفهوم التاريخانية، وهو مفهوم مستورد حاول بعض الحداثيين وما بعد الحداثيين تطبيقه في الفكر الإسلامي وفي تأويل القرآن الكريم. ربما يلاحظ حتى غير المختص أن عصرنا الحديث فيه استيراد للكثير من المفاهيم الغربية، وربما بعضها تخصصي وغير مفهوم، مثل مصطلح الهرمنيوتيقا، التفكيك، البنيوية، وأيضا التاريخانية. وكل هذه تأتي في سياق ما يسمى الآن بالقراءة المعاصرة أو التأويل الحداثي وحتى ما بعد الحداثي للتراث وللقرآن الكريم. سنركز في هذه الوجبة على التاريخانية historicism، وهي تختلف عن التاريخية. التاريخانية مصطلح ظهر في منتصف القرن الثامن عشر وبدأ يتبلور بشكل أكبر في منتصف القرن العشرين مع ظهور حركات وتيارات ما بعد الحداثة. وبحسب تعريف أكسفورد، فالتاريخانية مذهب أو نظرية ترى أن الظواهر الاجتماعية والثقافية تتحدد بناء على التاريخ، فالتاريخ يحكمه قوانين معينة وربما تكون حديدية صلبة لا يمكن كسرها. ثم زد على ذلك، وهذه هي النقطة الأهم، أن التطور التاريخي هو العامل والمكون الأهم للتطور البشري، بمعنى أن التاريخ هو أهم عنصر يمكن أن تدرسه في دراساتك للثقافة وللفكر وللدين وللمجتمع ولأي شيء آخر. وكما قلنا في التعريف، التاريخية هي جزء من هذا التعريف. التاريخية ترى أن التاريخ محكوم فعلا بقوانين معينة، ويمكن بناء عليها أن تتنبأ بمستقبل الأحداث وما سيحدث في هذا المجتمع أو ذاك. أما التاريخانية فيها شيء من التطرف أكثر. التاريخانية تعطى التاريخ دور أكبر في تحديد كل شيء، بل تعتبر التاريخ هو المبدأ الوحيد لتفسير كل شيء في حياة الإنسان بما فيه الدين أيضا، بمعنى أن التاريخانية تنفي العوامل الأخرى بما فيها طبعا، وهو الذي يهمنا، الوحي والرسالات والأديان. إذن بناء على ذلك يمكن أن نقول التاريخانية ليست منهجا بحثيا للدراسة بقدر ما هو مذهب أيديولوجي مسيطر، وهو الذي تنتج عنه مناهج البحث. وأصحاب هذا المذهب يعتبرون أنك حتى تكون موضوعيا في دراسة أي ظاهرة أو حقبة زمنية أو منهج فكري أو أي شيء آخر، فيجب أن تضع ما تدرسه ضمن سياقه التاريخي، فهو لا يتطور باستقلال عن التاريخ. كل شيء، كل فكرة، كل فلسفة، كل دين هو نتيجة لتطور تاريخي نشأ فيه. وهذا يعني أن التاريخ له مناهجه المستقلة التي لا تتداخل فيها العلوم الطبيعية. وأيضا التاريخ عبارة عن قوانين وأنماط قابلة للتكرار، فمن خلال دراستك للتاريخ وتطبيق هذا المنهج التاريخاني على العلوم الاجتماعية يمكنك التنبؤ بالمستقبل وبما سيحدث مستقبلا، أو على الأقل التطور البشري للمجتمعات وللأفكار. ومع ذلك، وهنا المفارقة، بما أنه نحن نتحدث هنا عن ما بعد الحداثة والتي تحدثنا عنها جزئيا في الحلقة السابقة، ما بعد الحداثة هي السيولة التامة، عدم الإيمان بأي شيء ثابت. فهم يضعون التاريخانية منهجا يسيطرون فيه على كل شيء، وبنفس الوقت يقولون ليس هناك ثبات لأي شيء. وهذا طبعا حتى يصل إلى نتيجة، وهي نفي الصلابة ونفي القداسة ونفي الثبات عن المفاهيم الكبرى
بما فيها الرشد والعقلانية والأديان والأخلاق وغير ذلك. وبذلك يصبح الدين نفسه عبارة عن شيء هش وسائل ومائع وقابل للتغيير والتبديل، وليس فقط الاجتهاد، بل حتى النصوص الثابتة، المبادئ الأساسية، جوهر الدين وجوهر الشريعة، هو كله يمكن أن تغيره بناء على مصلحتك الشخصية، مصلحة المجتمع، مصلحة السلطة إن شئت. والآن هذا يقودنا إلى النقطة الأهم، وهي محاولة تطبيق هذه الأفكار المستوردة على قراءة القرآن الكريم وتأويله وتفسيره، واستنباط مذاهب وتيارات واجتهادات جديدة، إن صحت تسميتها بالاجتهاد في الجانب الفقهي. وبالمناسبة هذه المحاولات بدأت على يد المستشرقين أنفسهم في القرن الثامن عشر وحتى التاسع عشر، قبل أن يأخذها العرب والمسلمون أنفسهم، أو الذين قد لا يكونوا مسلمين أصلا إلا بالاسم، حاولوا تطبيق نفس هذه المناهج. البداية ممكن أن نقول أنها كانت على يد نولدكه في كتابه المشهور تاريخ القرآن، والذي صدر في طبعته الأولى بعام 1859. ربما نقول أنه أول محاولة لتطبيق المنهج التاريخاني على القرآن الكريم. ثم جاءت بعده عشرات الأسماء، ممكن نحصر أهم الأسماء، مثلا الطيب تيزيني، مثلا هو مفكر سوري من حمص، وكان أستاذا في جامعة دمشق في قسم الفلسفة. لديه عدة محاولات في هذا التطبيق، من أهم كتبه النص القرآني أمام إشكالية البنية والقراءة. أيضا المفكر المغربي الراحل محمد عبد الجابري في كتابه التراث والحداثة، ولديه مشروع ضخم، وآخر ما حاول أن يكتبه قبل أن يتوفى في السنوات القليلة الماضية كانت محاولة إنتاج سلسلة عن تدوين القرآن الكريم. قرأت الجزء الأول منها قبل أن يكملها، ولا يمكن أن تحمل كلامه على محمل حسن الظن. كان كلامه واضح في أن القرآن الكريم عبارة عن إنتاج بشري، يعني يكاد ينفي وجود الوحي نفسه. أيضا من المفكرين العرب المشهورين في هذا المجال علي حرب، مفكر لبناني لديه كتاب اسمه نقد النص وكتاب نقد الحقيقة. أيضا المفكر المعروف السوري أدونيس في مشروعه الثابت المتحول، وهو كان رسالة دكتوراه. وأيضا المهندس السوري محمد شحرور، والذي رحل مؤخرا، كتابه الكتاب والقرآن قراءة معاصرة ضمن سلسلة من الكتب التي حاولت تطبيق نفس المنهج على القرآن الكريم وابتكار دين جديد مختلف تماما بعد إسقاط الكثير من الفرائض، محاولة إبداع فقه جديد قائم على أصول فقهية جديدة ومنتجات فقهية جديدة، من أهم مبادئها إسقاط حرمة الزنا، إسقاط الفرائض، الحجاب نفسه ما عاد له أي قيمة، إلى آخره. طبعا أيضا المفكر الماركسي صادق جلال العظم، والذي أيضا توفي مؤخرا، لديه عدة كتب من أهمها نقد الفكر الديني. وأيضا المفكر المصري حسن حنفي في كتابه دراسات إسلامية، وهو حسب ما قرأت له يعني كان مقربا من الإخوان في شبابه، لكن لديه كان نظرية وهي اليسار الإسلامي، وهو الآن أقرب ما يكون إلى الإلحاد، والله أعلم بما في قلبه. أيضا المفكر هاشم صالح لديه كتاب القرآن من التفسير الموروث إلى تحليل الخطاب الديني، وهو مترجم لكتب محمد أركون، وهو رأس هذه العصابة. محمد أركون مفكر جزائري توفي في عام 2010، وربما يستحق أن نركز عليه أكثر من غيره في هذه الحلقة. هو ولد في الجزائر، ولكن دراسته كانت في المرحلة الثانوية في مدرسة الآباء المبشرين في وهران، فبدأ بتعلم الفكر والدين على يد المستشرقين والمبشرين وباللغة الفرنسية، فكل أفكاره أصلا كان يصوغها باللغة الفرنسية ثم تترجم للغة العربية. وبعد ما بدأ نبوغه يظهر، ماسينيون المستشرق الفرنسي المعروف هو الذي رشحه وساعده للوصول إلى السوربون وأكمال دراسته الجامعية في باريس، وظل كل إنتاجه الفكري ومحاضراته وتدريسه كله تقريبا باللغة الفرنسية وبالمعاهد والجامعات الفرنسية، مع أنه طبعا يتقن اللغة العربية لأنه نشأ عليها أصلا. وهكذا حتى كرم على يد جاك شيراك الرئيس الفرنسي الأسبق. محمد أركون كان واضحا تماما بأنه يريد محاولة إعادة تفسير القرآن بناء على الظروف التاريخية التي نزل فيها القرآن، فهو لا يكاد يرى أنه منزلا أصلا، ولو أنه لم يقل هذا نصا صريحا، ولكن يقول لك لا أريد أن أدخل في هذا الموضوع أبدا، أنا أدرس القرآن كنص فقط عبارة عن كلمات، هذه الكلمات جاءتنا من مرحلة تاريخية معينة، فإذا لابد أن ندرس المرحلة التاريخية التي ظهر فيها القرآن. وأبسط ما يقال في هذا السياق، هل أنت تؤمن أصلا بمصدرية الوحي أم لا؟ إذا كان قد نزل من الله تعالى، فسواء نزل علينا أو على أمم سابقة، بما أنه محفوظ وبما أنه موجه لأمة ما زالت مستمرة حتى قيام الساعة، فليست هناك أي قيمة للسياق التاريخي الذي ظهر فيه هذا النص، لأنه لم يظهر من هذه الأرض ولا من هذا المجتمع ولا من بيئة مكة المكرمة ولا غيرها، هو نزل إلى هذه البيئة حتى يعمم إلى الأرض. دعونا نقرأ هذا النص لأركون. يقول: حاولت أن أزحزح مسألة الوحي من أرضية الإيمان العقائدي الأرثوذكسي، شوف حتى المصطلح كيف هو مصطلح مستورد،
والخطاب الطائفي التبجيلي الذي يستبعد الآخرين من نعمة النجاة في الدار الآخرة لكي يحتكرها لجماعته فقط. طبعا مفهومة هي قضية التعددية عند هؤلاء وقضية الإقصاء والتسامح هي من المرتكزات الأساسية في هذا الفكر المستورد. إذن يقول حاول أن يزحزحها إلى أرضية التحليل الألسني والسيميائي الدلالي المرتبط هو أيضا بممارسة جديدة لعلم التاريخ ودراسة التاريخ. يقول أيضا أقصد بذلك دراسة التاريخ بصفته علم أنثروبولوجيا الماضي وليس بصفته سردا خطيا مستقيما للوقائع المنتخبة بطريقة معينة. من آرائه الأخطر أيضا أنه لا يرى القرآن المتوفر الآن في مصاحفنا الموجودة اليوم ليست هي القرآن الذي كان في تلك الأيام، بمعنى أن النقل غير مؤتمن ويجب أن نحصل على نسخ أخرى من الطوائف الأخرى مثل الدروز والإسماعيلية والزيدية ونرى ما لديهم، مع أننا نعرف أن لديهم إيمان بشيء آخر تماما، تحديدا الدروز لديهم كتاب العقل وليس القرآن الكريم الذي نعرفه، لكن ما يريد أن يرى ما لدى هؤلاء من نسخ محفوظة ومتداولة بالسر ليجمعها إلى القرآن المتداول لدينا حتى ينتج النص الأصلي. كيف؟ لا أظن أنه فعل ذلك، ولا أدري إذا كان هناك أحد أصلا حتى لو كان متجردا قادرا على أن يفعل ذلك بغض النظر عن إيمانه بأي عقيدة. ولا ننسى أيضا أن أركون كان يعتبر نفسه أصلا مفكر علماني، ما كان عنده تحرج من نسبة نفسه إلى العلمانية أصلا. ولما كان يقول مثلا أن عمله يقوم على إخضاع القرآن لمحك النقد التاريخي المقارن وبنفس الوقت هو يعترف بأنه علماني، فما النتيجة التي سنتوقعها من هذا الشخص؟ لما فرنسا قبل تقريبا 15 سنة أصدرت قانون منع الحجاب في المدارس واعترض المسلمون على ذلك، شكلت ما يسمى بلجنة الحكماء، لأنه طبعا هم ما عندهم دين، فالحكماء الفلاسفة هم القادرين على إعادة إنتاج الأفكار والقوانين وصياغة كل شيء. فلذلك شكلوا لجنة من 12 حكيما بين قوسين كما أذكر إن لم تخني الذاكرة، وكان محمد أركون منهم. الطريف أنه واحد فقط مما أذكر هو الذي كان معارضا لهذا القانون، لأنه كان يرى أنه يتعارض مع الحرية التي تفترضها العلمانية أصلا. أركون نفسه واللي هو كان يفترض من حسب اسمه هو المسلم الوحيد في اللجنة، هو كان رأيه مع رأيهم، منع الحجاب وحظره لأن العلمانية يجب أن تكون مقدسة ومنع ما يسمى بالرموز الدينية في المدارس. هذا مثال وحده يعطيك فكرة عن فكر هذا الشخص. أيضا من المشاهير في هذا المجال المفكر المصري نصر حامد أبو زيد، والذي اشتهر بفترة ما للأسف لما ظهرت محاولة تفريقه عن زوجته من أحد المحامين لما حاول يعمل شو إعلامي باعتبار أنه مرتد، فالمرتد لا يجب أن يبقى مع زوجته، وهو لم يناقش للأسف فكرة أنه قد تكون زوجته أصلا مثله، يعني هي راضية بهذا الفكر وبهذه النتائج الفكرية له. المهم هو اشتهر بهذه القضية، طبعا حصل على الكثير من التأييد العلماني والغربي باعتباره يعني ضحية للتطرف، ليس هذا موضوعنا، لكنه أيضا لم يكن يتبرع مثل أركون وغيره على الإعلان بصراحة على أنه لا يعترف بأي خصوصية للدين ولا للنص الديني، وهو يتعامل مع النص بما فيه القرآن الكريم كأي ظاهرة اجتماعية وسياسية نشأت في بيئة معينة. وكان يقول أيضا في كتبه أن الدين كأي ظاهرة عبارة عن تراكم ميتافيزيقي ينشأ في ظروف معينة وتتراكم فيه الأفكار والمعتقدات والعبادات، فنحن كي نفهمه أكثر يجب أن نحلل ونفكك هذه العوامل وندرس هذا التاريخ بالبيئة التي ظهر فيها. الآن ما هي المشاكل الفكرية لمحاولة هذه التطبيقات؟ أولا هناك مشكلة في المنهج نفسه، أنت هنا تحاول استيراد مناهج غربية طبقت على نص وضعي أنتجه الإنسان في بيئة إنسانية لها علاقة بمجتمع القائل كاتب النص أو منتجه، وتحاول أن تطبق ذلك على نص نحن نؤمن أصلا بأنه نص قرآني منزل من الله، وتقول هذا ليس شأني. لا طبعا هذا شأنك قبل أن تدخل في هذا المجال، إما أن تؤمن بأنه نص قرآني نزل من خالق الكون، أو تقول هذا بصراحة أنا لا أؤمن بأنه نص قرآني وأنا أؤمن فعلا بأنه من اختراع محمد صلى الله عليه وسلم أو أي شخص آخر، وبناء على ذلك تحاول أن تقنعنا بأفكارك وبمحاولة دراسة هذا النص بناء على التاريخ والبيئة التي نتج منها. لكن تجاوز هذه النقطة الجوهرية وبمصطلحات معظم الناس، لا أقول فقط العوام، لا يفهمون مركباتها ونتائجها وما الذي تنطوي عليه، محاولة صياغ الأفكار التافهة هذه بسياقات معقدة جدا، فهذه مشكلة منهجية ومشكلة أيضا أخلاقية. الفيلسوف الفرنسي المعروف ريني ديكارت كان يقول يجب أن يكون هناك دائما تناسب بين الموضوع الذي تدرسه وبين المنهج، لكن هذا الاستيراد القسري لمنهج ما له علاقة بالموضوع ومحاولة تفسيره بشكل قسري للخروج بنتيجة توافق هواك العلماني، هذا ليس عملا صحيحا ولا سليما من الناحية المنهجية على الأقل. مثلا من محاولاتهم في ذلك أنهم كانوا يبدأون بطريقة مقنعة إلى حد ما بأنك يجب أن تعيد تفسير وفهم القرآن الكريم بناء على فهمك لأسباب النزول والتاريخ التسلسلي لنزول الآيات والسور.
لكن هذا المبدأ على يد محمد شحرور أدى إلى نتيجة أخرى تماما، عندما طعن في عصمة النبي صلى الله عليه وسلم، وهو الذي رتب أصلا هذه السور في المصحف الذي بين أيدينا، هو الذي رتب هذه السور، فهذا الترتيب توقيفي. لكن شحرور بلعبته اللغوية ومحاولة اللعب على الكلمات المعروفة، حاول يلعب على كلمة الترتيل. الترتيل التي نعرفها ليست هي التلاوة، ولكن الترتيل هو مأخوذ من جذر الرتل، وهو صف الأشياء وراء بعضها. فالترتيل عنده هو المبدأ الذي يجب أن تصف فيه هذه السور بناء على ترتيبها الأصلي في النزول. بناء على ذلك قد يختلف فهمك لكل الأمور. وأنا هنا يجب أن أثني على محاولات بعض المفسرين في فهم وتأويل القرآن الكريم واستكشاف بعض المعاني العميقة من ترتيب السور نفسها. مثلا مشروع بصائر للأستاذ الدكتور عبد السلام المجيدي، والذي استضفته في حلقة سابقة على قناة السبيل، فهو يقتبس مثلا بعض المعاني والدروس من سورة النساء. لماذا وردت في سورة اسمها النساء الكثير من المعاني ليست لها علاقة بالنساء تحديدا؟ ولماذا جاء ترتيب هذه الآيات بهذا السياق؟ هذه كلها من العلوم التي لا تنضب من القرآن الكريم، التي يمكن أن نظل نكتشفها حتى قيام الساعة، ولكن ليس بتطبيق المنهج التاريخاني طبعا. أيضا من المشاكل هي محاولة ربط كل شيء بتاريخ، وهنا نذكر مثلا المفكر الراحل مؤخرا هشام جعيط، الذي بناء على مقدمات حاول أن ينكر بعض الحوادث التاريخية أصلا حتى يستقيم لديه التفسير التاريخاني للنصوص. الأهم من ذلك، أين مزية المصدر الإلهي لهذا النص؟ الإله باعتباره المطلق والمتعالي، كيف تحاول تفسير كلامه وتطويع كلامه بناء على تاريخ معين نزل فيه هذا النص؟ أما التأويلات المستندة إلى مناهج بشرية، فهي نفسها تخضع لمصالح ولرؤى نظرية نسبية لدى الشخص المفسر ولدى المنهج التاريخاني الذي نشأ أصلا في الغرب، في أوروبا، في فرنسا تحديدا. أيضا لا تنسى أن هذه المناهج التي نشأت في الغرب المسيحي، الذي تعلمنا لاحقا وألحد، هو لديه أصلا في فكره الديني فكرة أن الإله نفسه لديه وجهين، لاهوت وناسوت، الإله الأب والإله الابن. هذا غير موجود عندنا. الإله لا يخضع للعوامل البشرية ولا لتغيرات الزمان والمكان ولا للتاريخ نفسه، فنصوصه مجرد عن هذه التغيرات وعن محاولات التأويل النسبية. والنتيجة الوحيدة لكل هذا هي محاولة إقصاء القرآن الكريم عن حياتنا، عن الشريعة، عن المبادئ، عن الأخلاق، محاولة إنتاج دين جديد صاحبه لا يقر بأنه لا يؤمن به، لا يؤمن بمصدرية الوحي، ولكن يحاول أن يميع هذا الدين حتى يقصيه تماما عن الفضاء العام وحتى عن الحياة الشخصية للأفراد. هذه كانت محاولة لتبسيط هذه الأفكار قدر المستطاع، وهي طبعا فيها الكثير من التعقيدات والأمثلة، لكن الوقت لا يسمح للتوسع. أرجو أن تكون وجبة فكرية مبسطة ولذيذة، وأنكم استمتعتم بها. شكرا لمتابعتكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome everybody to another episode from Islam is My Choice, the program that is presented to you by Youthna. Islam is My Choice is where we play Kahoot and learn in a fun way about simple things in our religion. But these simple things will bring us, inshallah, closer to Allah subhanahu wa ta'ala, strengthen our belief, and most importantly, not any belief, belief with mental and spiritual conviction, inshallah, what we call in Arabic, Al-Qana'a. So, not to take too long with you, this is what we have right now in the leaderboard. So, from the past 2 weeks right now, we see that Faris is in spot number one with 5,000 points almost, and Nof is second. So, it's a pretty tight competition, as you see up there with 4,833 points. That is Lamra in the third place, Siraj in the fourth, Ahmed is fifth, sixth is Amal, seventh is Ali and Noor. Of course, there were more competitors in the competition. However, they didn't make it to the top eight. Inshallah, if you guys come in every week, you will be up there, bi-idhnillah. Going to what we already know. So I assume, and I do see it, that at the bottom right there, there is a Kahoot code that you can join the Kahoot room in. Utilize the time. We're going to do a quick review, inshallah, right now. Not in the Kahoot, through the slides. And after that, we will be in the Kahoot. So if you want to save time, if you want to save us time too, go ahead and join the room until we start. You need two devices if you're new. So the one that you're watching from is left as is, and the other device you're going to join from to play the Kahoot. So two devices. The other thing is that in episode one, we just a quick review for you guys. In episode one, we watched a short video about Ahmed's dream. Ahmed fell asleep in front of the TV and he found himself on the field
with some weird outfit and some other weird tools on him. So he wasn't sure what to do. Why is he there? What is he supposed to do? Until he found the cards in his pocket. So obviously there's a lot of symbolism involved. This dream is supposed to, you know, be very similar to what our life is. So if you compare the dream and you understand the symbolism in there to our life, it would bring you a lot closer to what we're learning about here. So the last thing we will talk about before jumping into the Kahoot is that the ayah. Last week, we learned about card number one. Card number one talked about the job title. And our job title is, if you remember, was Khalifa, successive authority. Allah subhanahu wa ta'ala said that in the Quran. He told us, وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. So he named us, he gave us a job title. And from that, we will learn more and more about what are our tasks, what are our tools, what are we supposed to do exactly, what do we get back. So from that, inshallah, we will jump right into the Kahoot. So if everyone is ready, let's get right into it. Let me quickly share it with you. And go. So today, inshallah, we'll be learning about the second card. So if you remember, Ahmed found four cards in his pocket. The first one told him his job title. The second one told him his tasks. The third one told him the tools. And the fourth one talked about their work. So today we're going to talk about the task, inshallah. So just like any job you find in any company, there's a job title and there's also with it the responsibilities and tasks that for the things you have to do. Inshallah, today we'll be talking about that. I'll give you guys about a minute and a half, just to have more people join, because I know this might take some time. So let's set it at 1 minute and 20 seconds. Yeah. Again, if you're watching and you want to utilize the time, feel free to do some istighfar or tasbih. Inshallah, benefit from this time. Now thinking about it, it would be nice to have a second host. It would definitely be nice to have a second host. Let me know if in the chat, guys, if you think that's a good idea. Alrighty, not much time left. We'll start with the three people, and if you want to join midway, feel free to. There is absolutely no issue with that. I see Nof might have a chance today to go over Faris, who's not here. So Faris, if you're listening, you might lose your spot. And we will start in 9, 8, 7, 6, 5, 4. 3, 2, and 1, we will go. Time is up. Bismillah ar-Rahman ar-Rahim, let's go. Episode number 3. Alrighty, so in today's competition, inshallah, we will learn what tasks Allah has given to us. This is going to be the goal. Let's get into it. The first question is a quiz question. It says Allah subhanahu wa ta'ala says in Surah Al-Dhariyat, ayah number 56, I have not created the jinn and the human beings except to A, fight on earth, or build masajid, or learn infinitely, or worship me. Which one of these is the right answer? I will turn on the music just a little bit. I'm not sure if it pops up for you guys, if you can hear it or not. And share sound, there we go. So answers are in. Only one person have gotten it right. It is worship me. And that is the right answer. Allah subhanahu wa ta'ala says in Surah Al-Dhariyat, وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. So there we go. We took our first task right from the Quran, what Allah subhanahu wa ta'ala gave us and told us why he has put in us on earth
to worship him. What does that mean? We will learn more about it, but we know for sure that that is task number one. So congratulations to whoever got this one right. No congratulations. Let's go into the next question, and it is a quiz question again. It says, select the most accurate statement. Worship is praying and fasting according to the pillars of Islam, or acknowledging that there is no God but Allah, or loving Allah, feeling gratitude towards him and respecting his orders, or only God knows what worship means. So whichever one is the most accurate answer, select it. Maybe you would agree with some of them, but there's definitely one that is most accurate and most correct. So take your time, think about this, and submit your answers. Two answers are in, 13 seconds are left. Let's see if anybody has gotten it, or if anybody else can get in the answers. Alrighties. Okay. All right. So three people have gotten it. Congratulations. The right answer is loving Allah, feeling gratitude towards him, and respecting his orders. That is the most accurate statement to define what worship is. Of course, it is, of course, you know, it's not enough to just say that this is what worship is, because we will talk more about it in the next episodes. However, a lot of you might be wondering, what does it mean to have gratitude towards him? Gratitude for what? We will, inshallah, talk about that. And respecting his orders and loving him, inshallah, all of these, we will tell you what we mean by them in the next episode, inshallah. Now, going to the next question. I see Amira and Bayan have also entered the race to the first spot. The next question says, Muslims are obligated to call others to Islam and worshiping Allah only. Is this true or false? Muslims are obligated, means they have to call others to Islam and worshiping Allah only. If this is true, go ahead and press blue. If it's false, select red. Two answers are in, 2 seconds are left, and the right answer is true. Congratulations to everybody who got it right. Now, you might be wondering, why is that a must, or why are we obligated to do that? Because Allah subhanahu wa ta'ala has to make sure that the right message, that the right thing for humanity is being spread. Otherwise, if we only worship him and we don't tell others about it, the next generation can come and have no idea who Allah subhanahu wa ta'ala is, or who they're supposed to worship, or what is supposed to be there to guide them. And we have the book that tells us, we know from last episode, that the cards also represented the Quran. So we have to tell people about the Quran and the Sunnah, or otherwise everybody would live in absolute darkness. So that is the second task. And let's see if you... This is a poll, so this is not a question actually. Not pointed, I mean. The question is, do you believe there are more tasks, or are these two the only ones? You know, if you think there are more tasks than worshiping Allah and da'wah, then select red. If you believe that worship and da'wah are the only two, then select blue. And we will see quickly what the leaderboard looks like. Two answers are in. And there are more tasks. So, okay. I see that you have gotten the right answer. There are more tasks. I just wanted to see what people are feeling like. That is right. There are actually two more tasks. We will talk about them next week, inshallah. Congratulations, Bayan. You got the third place. And Amira Jawad has gotten the second. And in the first place, we have Nof. Congratulations, Nof. And congratulations to everybody that participated. Thank you for whoever watched, and I hope, inshallah, you have learned something new. And if you haven't learned something new, you have reminded yourself of the simple things about Islam that are crucial and very important for us to build our relationship with Allah on. Jazakumullah khairan. Thank you very much, and we'll see you, inshallah, next week. Assalamu alaikum. Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh, ayyuhal a'azza.
هل يحبني الله؟ هذا سؤال يتبادر إلى ذهني كثيرا، وأظن أن كثيرا منكم يشاركني في وروده على ذهنه أيضا. فهل نحن فعلا ممن يحبون الله؟ لطيفتنا لهذا اليوم تتناول ما ذكره القرآن الكريم حول من يحبهم الله تعالى ومن لا يحبهم. وحتى نفهم هذا الموضوع بشكل أكبر، لابد فعليا من تمهيد موجز يؤكد على أن أحد محاور القرآن الكريم الأساسية هو ميدان التربية والأخلاق، وهذا فعلا ميدان ينقل الناس من الظلمات إلى النور وإلى مستوى رفيع من أدب النفس وتقوى الله سبحانه وتعالى ومحبته. ولذلك فالقرآن الكريم يوجه المسلم إلى أن يربي نفسه على معرفة الله تعالى. ولما يعرف المسلم ربه فلا شك بأنه سيخضع لله سبحانه وتعالى ويرغب في مرضاته، وعند ذلك يسرع إلى فعل ما يحب ويترك ما يكره. وللقرآن الكريم منهجية عجيبة تحث على إثارة العقل، يرسمها من خلال الاختيار بين المتقابلات والأضداد. فهو يضع الإنسان أمام الاختيار بينها، أين يذهب وأي الطريقين يختار. لا شك أن تمام العبودية أن يختار الإنسان ما اختاره الله تعالى له وما يحبه، فيطوع الإنسان هواه ويربي نفسه ليكون سلما لما يرضي الله سبحانه وتعالى. ولهذا فإن لطيفتنا لهذا اليوم كما ذكرت ستكون عن من يحبهم الله ومن لا يحبهم. إن أول ما يذكره القرآن الكريم في موضوعنا حسب ترتيب المصحف هم ممن لا يحبهم الله تعالى، وهم الذين قال الله تعالى عنهم: ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. إذن فهم المعتدون، وقد تكرر إعلان عدم محبة الله سبحانه وتعالى لهم في آيات لاحقة أيضا، ليكون مجموع ذكر حرمان هذه الفئة من محبة الله 3 مرات في القرآن الكريم. ومجيء هذه الفئة بالترتيب الأول لمن لا يحبهم الله تعالى لا شك أن له مؤشر وملمح مهم. إن النهي عن الاعتداء في قوله تعالى ولا تعتدوا قانون عام يجب أن يضبط مسالك الناس جميعا وفي جميع مسارب الحياة. كم رأينا أقواما يمارسون شريعة الغاب فعليا وقانون القوة فيما بينهم، يقتحمون غيرهم بما أوتوا ويستبيحون حقوقهم وحرماتهم بالاعتداء. إن العالم عانى وما زال يعاني من قديم آثار هذه المظالم والعدوان، حتى هدرت الحقوق وضاعت الواجبات، بل تقدم فيها المكر والأشرار، حتى أصبح الأمان لكثير من الناس سراب لا يستطيعون بلوغه. ولذا إذا إن أردنا أن يحبنا الله سبحانه وتعالى فلنحرص أن لا نكون ضمن هذه الفئة، سواء بعدوان يسير أو حتى كبير، بالنهاية كلاهما عدوان والله لا يحب المعتدين. وحتى نحيط بمن لا يحبهم الله تعالى ممن ورد ذكرهم في القرآن الكريم نصا، يمكننا تلخيص ذلك مع التنبيه إلى عدد طبعا مرات ورودهم بما يلي. أولا ذكرناهم المعتدون، وكما قلنا سابقا ورد ذكرهم ضمن فئة من لا يحبهم الله تعالى 3 مرات. ثم الفئة الثانية هم المفسدون، والله لا يحب المفسدين، تكرر إدراجهم في هذه الفئة 3 مرات أيضا. ومنهم أيضا الظالمون، والله لا يحب الظالمين، ذكروا 3 مرات أيضا. ثم الخائنون، ومواطن الخيانة والإثم معروفة في دنيا الناس، وهي في صورها كلها رذيلة خسيسة وتزداد خساستها يوم تقترن بالغدر. إن الله لا يحب الخائنين، وهؤلاء ذكروا أيضا ضمن هذه الفئة 3 مرات، فهم ممن لا يحبهم الله تعالى. وممن لا يحبهم الله أيضا كل شخص مختال فخور، إن الله لا يحب كل مختال فخور. وأيضا الفرحين، إن الله لا يحب الفرحين، أي فرحين فرح البطر والأشر. وكذلك المستكبرين، إنه لا يحب المستكبرين. كما لا يحب الله تعالى الجهر بالسوء إلا لمن ظلم، فالكلام السيء يضيع المروءة ويميت الصداقة ويقطع ما أمر الله به أن يوصل. وجدير بالذكر أن من ذكرناهم إلى الآن ممن لا يحبهم الله تعالى وهم المعتدون والمفسدون
والظالمون والخائنون والمختالون والفرحون والمستكبرون ومن يجهرون بالسوء إلا المظلوم منهم. هؤلاء توجهت أفعالهم إلى الإضرار بالغير والاعتداء وممارسة المسالك الذميمة في التعامل مع الناس، مما يقطع الأواصر ويؤذي الغير ويتعدى على الممتلكات والأنفس ويزرع الضغينة والفساد، وهو مؤذن بخراب المجتمع والعمران. ولو عدنا لقائمة من لا يحبهم الله تعالى لوجدنا أن منهم من توجهت أفعالهم السيئة لجناب الله تعالى، كالكافرين إنه لا يحب الكافرين، أو تكون أفعالهم السيئة توجهت على أنفسهم وهم المسرفون إنه لا يحب المسرفين. والكفر في أصله هو الستر والتغطية، وشمل لاحقا ستر الأشياء المعنوية غير المحسوسة كستر النعمة وستر البرهان والدليل والآية والتغطية عليهم، حتى وصف به كل من رفض آيات ربه بعد أن عرفها ثم أعرض عنها وصفوا بأنهم كافرون. فمن لا يؤمن بآيات ربه ولا يشكر نعمته يكون كمن سترها وغطاها، فلا يراها هو ولا يريد أن يراها أحد. أما المسرفون الذين ذكرناهم قبل قليل وهم من الذين لا يحبهم الله تعالى، هؤلاء يتوسعون في أهوائهم ويتجاوزون الحدود حتى يتخموا ويصابوا، ولا شك أن الدين والعقل معا يرفضان هذا الإسراف ويحذران من عواقبه. ولذلك قال تعالى: وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. أما أول ما ورد في كتاب الله تعالى ممن يحبهم الله فهم المحسنون، والإحسان هو أس المحاسن جميعا. قال تعالى: وأحسنوا إن الله يحب المحسنين. والإحسان درجة أخرى فوق الإيمان، وهي درجة لا يقى إليها إلا من أخلص قلبه لله، فهو يعبد الله كأنه يراه، فهو يراقب رضا الله تعالى في كل فعل وكل قول ليكون إنسانا ربانيا في تصرفاته وأفعاله وتفكيره وأقواله، بل وحتى في سكناته. واللطيف أن المحسنين هم أكثر فئة تكرر ذكرها ممن يحبهم الله تعالى، فقد ورد ذكر حب الله تعالى لهم في 5 مواضع متفرقة من القرآن الكريم في تأكيد واضح على أهمية هذه الفئة وهذه الصفة، والتذكير بها وإلقاء الضوء عليها بشكل واضح لأنها أكثر محاب الله تعالى ذكرا. أما الفئات الأخرى الذين يحبهم الله تعالى بالإضافة للمحسنين، فإن قائمة هذه الفئات التي تشملهم بحسب عدد مرات الورود لكل منهم هم: المتقون وردت 3 مرات، المقسطون وردت 3 مرات، المتطهرين مرة والمطهرين مرة، التوابين مرة، الصابرين مرة، المتوكلين مرة، والذين يقاتلون في سبيل صفا مرة. ولا شك أن كل فئة من الذين يحبهم الله تعالى تستحق الشرح والتوضيح، ولكنه غير متاح لنا في هذا المقام، فسأكتفي بفئة المقسطين. والقسط في مواضع وروده في القرآن الكريم هو نوع من العدل، ولكنه أخص منه، فالذي ينعم النظر في آيات القرآن الكريم يجد أن القسط ورد في الآيات التي تبحث تحديدا في الأمور المالية وشؤون اليتامى، وارتبط دائما بالكيل والميزان، وكأن القسط هو العدل، ولكنه عدل في تصريف شؤون الحياة التي تتشابك فيها العلاقات المادية من تجارة وعهود وعقود وديون وغيرها. فكم منا يحرص في معاملاته وعلاقاته المادية أن يكون مقسطا يؤدي ما عليه وينتبه إلى وتكون خشية الله بين عينيه، فإن كان أحدنا كذلك فالبشارة له بأنه من الذين يحبهم الله. وفي النهاية إذا أردت أن ألخص درسا وعبرة مما ذكرنا، فهي أن كثيرا ممن ذكرهم الله تعالى في قوائم من يحبهم وممن لا يحب ممن يحبهم الله سبحانه وتعالى وممن لا يحبهم، فإن صفاتهم كانت متصلة بما له علاقة بمسؤولياتهم وواجباتهم وأخلاقهم تجاه الناس. وهذه إشارة لنا تؤكد على أنه بمقدار اهتمام الناس بأن يحبهم الله سبحانه وتعالى في عباداتهم وشعائرهم وتوكلهم عليه وتوبتهم إليه وعلاقتهم معه، فكذلك لابد أن يضموا إلى ذلك ما صرح به ربهم تعالى في كتابه بأنه يحب من لا يجهر بالسوء ومن يحسن إلى الناس ويقسط إليهم ولا يؤذيهم ولا يظلمهم ولا يعتدي ولا يفسد ولا يختال ويتفاخر ويستكبر عليهم. وفي النهاية
أسأل الله لي ولكم أعزائي أن نكون جميعا ممن يحبهم الله تعالى ويحبونه. أستودعكم الله تعالى ودمتم بكل خير، والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أحبتنا في الله أينما كنتم وحيثما حللتم في أرض الله الواسعة عبر تطبيق مسلم دو والمنصات الموجودة على السوشيال ميديا، نرحب بكم ونرحب باسمكم مجددا بالأخ الحبيب والأستاذ الكبير الدكتور مصطفى أبو سعد، الخبير النفسي والتربوي، وهو ضيف دائما علينا هنا في هذا التطبيق، وقد أكرمنا الله به ليحدثنا من خبرته، وقد طاف في عدة دول في العالم وعاش في عدة دول، وهو متخصص في موضوع علم النفس وموضوع التربية من منطلق التجربة، من منطلق العلم الأكاديمي، من منطلق التحرك، وخاصة أنه قد عاش بالغرب ونحن هنا في كندا. الناس بحاجة، بل عندهم عطش كبير جدا للتوجيهات التربوية التي تكاد تكون هي التي تفوت في عضد أي جالية إسلامية موجودة في الغرب. باسمكم مجددا نرحب بحبيبنا وأستاذنا وأخينا الكبير الدكتور مصطفى أبو سعد. السلام عليكم دكتور مصطفى. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله يكرمكم. بالمرة الماضية تحدثنا عن الغاية الثانية وهي تنشئة الولد الصالح، بعد أن تحدثنا عن موضوع الشخصية القوية والمعتز. الآن نتم مع حضرتك في موضوع الغايات الثمانية للتربية. جزاك الله خير، تفضل. مشكورا سيدي. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. واستطرادا وتكملة لما طرحناه، فإن المسلم الذي لا يعرف الغاية التي من أجلها يربي وينشئ أبناء، أعتقد أنه ينطبق عليه مقولة إن السائر على غير هدى يضيع في الطريق، أو إن المصلح الذي يصلح بدون علم يفسد أكثر مما يصلح. وذاك الغاية الثالثة في التربية، وهي التي تقوي، هي كلها غايات، واحدة تعضد الأخرى، واحدة تقوي الأخرى. جميل. وهي تحمل المسؤولية. يا سلام. نريد ابنا يتحمل المسؤولية. المسؤولية هذه مسؤولية وضعها موضوع قوي عميق يجمع بين الفكر والفلسفة والقيم والمبادئ الشيء الكثير، ولعل أعظم قيمة بالنسبة إلي بعد القيم الضابطة التي تحدثت عنها سابقا هي قيمة المسؤولية. لأن الإنسان إذا هو مسؤول عن حياته فهو يختار، وهو قوي، وهو يختار كل الغايات الأخرى. لأن المسؤولية بالنسبة لي هي القاعدة الأساسية التي تقام عليها كل القيم الأخرى بعد القيم الضابطة. وبالتالي ينبغي أن تكون من ضمن غايات التربوية وبرامج التربوية وأهداف التربوية ومنطلقات التربوية أن ينشأ ابني مسؤولا. السؤال المسؤولية تعلم. نعم. المسؤولية تعلم. نعم المسؤولية تعلم. وأنا عندي برنامج يعني متخصص ويعني عميق جدا في غرس قيمة المسؤولية. هذا البرنامج يأخذ مني 8 ساعات تدريب لأعطي للأمهات والآباء برنامج كل 3 أسابيع شنو المطلوب منك لمدة 6 أشهر حتى تغرس قيمة المسؤولية. المسؤولية ليست قيمة عادية، قيمة قوية عميقة كذا. 6 أشهر. السؤال. 6 أشهر. نعم. مرة كل 3 أسابيع ساعتين لكل برنامج. مرة. برنامج. عندك برنامج لمدة 3 أسابيع تطبق هذا البرنامج، هذه الفكرة، هذا المبدأ، هذا الشيء. بمعنى كل 3 أسابيع لمدة 6 أشهر. هذا برنامج كيف تغرس عند ابن قيمة المسؤولية. هذا يحتاج طول بال ويحتاج علم ويحتاج كذا. ولكن السؤال، أنا لما قلت هذه المقدمة لا يعني أنني أخيفكم، وإنما أقول لكم إن هذا الذي أنا أعلمه في 8 ساعات كبرنامج للآباء والأمهات لغرس قيمة المسؤولية عند الأبناء، هذا ينطبق فقط على الأمهات والآباء
الذين خربوا قيمة المسؤولية التي هي من الفطرة عند الطفل منذ سنة ونصف من عمره. الله، سنة ونصف. سنة ونصف، نعم، إن الابن في سنة ونصف يتعلم قيمة المسؤولية، يتعلمها، وهي التي ستساعده طيلة حياته. لن يحتاج لمصطفى أبو سعد يعلم أحد من والديه حتى يعلمه قيمة المسؤولية. الولد بالفطرة الله عز وجل خلق عنده قيمة المسؤولية، قيمة فطرية سنة ونصف تظهر عند الطفل، تظهر على شكل تحمل المسؤولية. أريد أن آكل بنفسي، أريد أن ألبس بنفسي، أريد أن أنزل من السرير دون مساعدة من أحد، أريد أن أفعل ما أريد أنا وليس ما تملي علي أنت أيتها الأم. هنا بدأ الولد يفكر في اكتساب هذه القيمة المسؤولية كقيمة وكمهارة حياتية في سنة ونصف. يكتسبها الطفل خلال سنة ونصف أخرى، يعني من سنة ونصف لثلاث سنوات يكون الطفل قد أصبح مسؤولا، ولا يحتاج لأحد أن يعلمه كيف يصبح مسؤولا في حياته. ولكن أين الخلل وأين الخطأ؟ هو أن الأطفال عادة ما يجابهون بأم عنيدة، احنا نقول باللهجة راسها يابس، أم عنيدة تقاوم هذا الولد ولا تسمح له أن يصبح مسؤولا، لا تسمح له بأن يأكل بنفسه لأنه سوف يلطخ ملابسه، ولا أن يلبس بنفسه لأنه سوف يأخذ وقت طويل، وكل شيء عندها قياسا بالوقت وبالملابس وبالنظافة، وهي لا تدري أنها تحطم قيمة من أعظم القيم التي تبنى عليها سائر القيم، وهي أن يكون الإنسان مسؤولا عن حياته، مسؤول عن حياته. وبالتالي هذه تظهر في مرحلة اسمها مرحلة العناد، ومرحلة العناد هي أعظم مرحلة في نمو الطفل. إذا عرف الآباء والأمهات التعامل الحسن الإيجابي مع مرحلة العناد اللي هي بين سنة ونصف لثلاث سنوات، فإن الابن يكتسب عدة مهارات حياتية، ويكون مستعد ليكون إنسانا مسؤولا وقوي الشخصية سنة ونصف تبدأ هذه الأشياء. وإذا كانت قيمة المسؤولية، اسمحوا لأبنائكم أن يعتمدوا على أنفسهم. جميل. انظر إلى الأبناء اللي استطاعوا يعتمدوا على أنفسهم في هذا العمر سنة ونصف، وتم تصويرهم بلاقط مقطع مصور وكذا، ما الذي حدث؟ شوف الطفل في قمة السعادة ويفرح ويركض لأنه استطاع أن ينزل بنفسه، أو أن يأكل بنفسه، أو أن يضع مثلا مجسمات مكعبات واحد فوق واحد، يطير فرحا لأنه أصبح قادرا على أن يكون مسؤولا ويحقق ما يريد. وذاك أغلب الصراعات في التربية تبدأ في سنة ونصف، عندما الولد يكون في مرحلة عناد يريد أن يصبح مسؤولا بدافع الفطرة الربانية. الله خلق هذه الفطرة، الله عز وجل لم يطلب من الآباء والأمهات يقولوا لا تعلموا التربية حتى تغرسوا في أبنائكم قيم مسؤولية وكذا. الله عز وجل أعطانا الإنسان سليم، ومن تربى تربية سليما سيربي أبنائه أيضا تربية سليمة. ولكن عندما تختل الفطرة عند الآباء والأمهات وهم أطفال، أيضا سيكونون معاندين مضادين مناهضين لفطرة الطفل عندما ينشأ بالفطرة. ولذلك احتجنا أن نتعلم التربية وأن نفقه التربية وأن نبحث في أمور التربية، وهذه الحياة. لو سألتك وأخي أنت متخصص في أمور العقيدة والعقائد وغيرها من الأمور، هل الصحابة رضوان الله عليهم هل كانوا يعرفون كل مباحث التوحيد وتفاصيل التوحيد ومناطات المقاصد، هل كانوا يعرفونها؟ لا أبدا، هي أصولها بالفطرة فقط، أزيل الغشاء عن الفطرة مع كلمات بسيطة جدا وضوابط نعم. قليلة، وظهر الخير العظيم من النفوس. نعم. وبالتالي هم كانوا على الفطرة، ولكن عندما اختلت الفطرة وحدثت الترجمات من الغنوصية والفارسية وغيرها واختل المنطق، أصبحنا نحتاج أن ندرس علم التوحيد. نعم. أن ندرس التوحيد، وإلا التوحيد كان بالفطرة عند الصحابة. ولو سألت أي صحابي عن أقسام التوحيد وكذا، ما كان لن يقول لك بالعلم الذي تعرفونه أنتم.
علماء الشريعة وعلماء العقيدة ما كانوا يعرفونها. لذلك كانت الفطرة، كذلك التربية، كانت التربية بالفطرة. وذلك عندما بحثت عن أسلوب النبي صلى الله عليه وسلم باعتباره القدوة المربي الأسوة في التربية، وجدت أن كل أصول التربية موجودة في سيرة النبي صلى الله عليه وسلم، ووجدتها تنبع من 4 صفات يمتلكها النبي صلى الله عليه وسلم باعتباره بمقتضى المربي: صفة أن كان رحيما وحليما وحكيما ورؤوفا، رؤوف، رحيم، حليم، حكيم. هذه 4 صفات التي منها تنبع كل أصول التربية، وكل صفة تنبع منها 6 سمات على الأقل، 6 سمات. وهذا مبحث أنا قمت به، وإن شاء الله إذا أتيح لي الفرصة لما زلت أشتغل عليه ليخرج على شكل كتاب التربية النبوية من خلال 4 صفات وست سمات. كل السمات اللي يحتاجها المربي تنبع من هذه الصفات 4: رؤوف، رحيم، حليم، حكيم. هذا دكتور ممكن يكون الموسم القادم مع مسلم دو صفات النبي صلى الله عليه وسلم المربي. ما شاء الله شوقتنا، ما شاء الله. طيب دكتور العزيز، يعني احنا الان هذه الحلقة بقي لها حوالي 4 دقائق، ممكن تتكرم علي؟ والله أنا يعني قد يكون أكثر الناس استفادة ممن يسمعك الآن هو أنا، الله يجزيك الخير. الآن أنت قلت مثل هذه الدورة تعطيها لمن قد أفسد وخرب، إنجاز لنا التعبير، ولمن ترك ووجه، من وفق ولم يكن عنده المعاندة للعناد الفطري للطفل وتحمل المسؤولية. طيب هل ممكن تعطينا إشارات في الدقائق 4 هذه المتبقية لمن فاته القطار برسائل عامة كيف يعدل بحكمة وتدرج الآن، لمن أفقد روح المسؤولية لابنه أو ابنته؟ نعم، ممكن إحنا نبدأ بموضوع ما هي المسؤولية. لما نشرح الأبناء ما هي المسؤولية، المسؤولية هي خيارات وقرارات يتخذها الإنسان في حياته، ينبغي أن تكون موافقة للقيم، محافظة للأمن والسلامة لنفس الإنسان ولبيئته ومحيطه، موافقة للقانون، متلائمة مع الدين. جميل والله، تعريف متلائمة مع الدين، يعني هذا التعريف اللي طلع الآن هو هذا التعريف. حتى في النظريات أيضا اللي يدرسون نظريات الاختيار وغيرها من الأمور، دائما الإنسان أنت مسؤول. إحنا ما نقولك والله أنت مقيم، أنت مسؤول، لكن عندما تتحمل مسؤوليتك ينبغي أن تكون واقعية ملائمة لقيمك ومبادئك، وأيضا تكون تختار الربح والخسارة، تختار أمور كثيرة. إذن أنا أبدأ مع ابني أن هذه المسؤولية هي قرار تتخذه في حياتك. جميل. ينبغي أن تحفظ فيه أمورا، تحفظ أمنك وسلامتك وصحتك وعقلك. إذا نحفظ 4 أمور، ممتاز، اتفقنا، نشرح الأبناء كذا، ممتاز. أبدأ الآن مبادئ. هل عندما ألعب بالنار أو بالغاز هل أنا مسؤول؟ السؤال لا. ليش؟ لأن الغاز ممكن يحرق البيت، يحرق الإنسان، ممكن ينفجر. هل عندما تقضي 5-6 ساعات أمام أجهزة حاسوب وأجهزة إلكترونية وألعاب إلكترونية هل أنت تحفظ عقلك وتحفظ صحتك وتحفظ جسدك؟ إذن أنت غير مسؤول، هنا أنت غير مسؤول. أنا أبدأ الآن مع الإبن بس أقول له بدون ما أقول لي هذا حرام وهذا ممنوع، أنت الآن غير مسؤول، أنت اتخذت قرار غير مسؤول. قضيت ساعات طويلة بدون حركة، إذن أنت لا تحافظ لا على صحة جسدك ولا على عقلك ولا ولا ولا، إذن أنت غير مسؤول. فأنا ممكن أقضي 3 أسابيع فقط أعطي ابني ملاحظات، هذا قرار غير مسؤول. جميل. هذا قرار غير مسؤول، وأشرح له لأنه يخالف العقل، لأنه لا يحفظ صحتك، لا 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 كذا. إذن هذه 1. 2، وهي الأصل اللي نبدأ به أصلا، وهو اللغة، أن نتعلم لغة مسؤولة. ونعتقد اللغة المسؤولة الآن لو أنا سمعت المفكرين والدعاة
والسياسيين، يعني نادر ما أجد واحد يتكلم لغة مسؤولة يعني تنعدم. وإذا أردت أن تكتشف في كل دقيقة خمس لغات غير مسؤولة، تابع البرنامج الاتجاه المعاكس لفيصل القاسم وشوف المتحاورين كل اللغة اللي يتكلمون لغة غير مسؤولة. معنى لغة غير مسؤولة بكل بساطة مع الطفل عندما تقول أن الوقت لم يكفيني في الامتحان لغة غير مسؤولة، هذه لغة غير مسؤولة. الوقت ما كفك، الوقت هو الوقت، إنما أنت لم تدير وقتك. عندما تقول الامتحان صعب لغة غير مسؤولة، إنما ينبغي أن تقول أنا لم أستعد للامتحان. عندما تقول المدرس لا يحسن الشرح لغة غير مسؤولة، إنما قل أنا لم أفهم المدرس. عندما تقول الطائرة فاتتني لغة غير مسؤولة، قل أنا تأخرت عن موعد الطائرة. فنبدأ نتعلم هذه ثلاث أسابيع نضبط اللغة غير المسؤولة، وثلاث أسابيع نتعلم اللغة المسؤولة. إذن هذه ست أسابيع فقط نضبط اللغة. يا سلام. أذكر إحدى الأخوات اسمها سارة، سارة الربيعة، الله يذكرها بالخير، عندها ثلاث أولاد وحضرت عندي الدورة وبدأت تلهم مع أولادها. تقول يا دكتور ابنها الأصغر اسمه عزيز، بنية نادي عزوزي، الدلعو بعزوزي. تقول دكتور أكون جالسة مع خالاته مع كذا أتكلم، ماما لغة غير مسؤولة. هكذا ماما عدلي لغتك. تقول والله الزحمة تأخرت، الزحمة أخرتني ماما، الزحمة ما أخرت، لغة غير مسؤولة. تقول دكتور في الأول زعجت بعدين صارت نوع من الضحك. فالمسؤولية هي لغة، نتعلم لغة مسؤولة. الله سبحان الله، أطفال عجيبين، إذن فطرة فطرة فطرة. إيه الله سبحان الله، عجيبة مباشرة. ما شاء الله ما شاء الله، الله يجزيك الخير يا دكتور الحبيب. يعني سبحان الله، أتمنى إحنا لو الحلقات طبيعتها مشكلة بطريقة نصف ساعة وساعة، ولعلنا في الموسم القادم نغير هذا الأمور إن شاء الله. يعني من فضل الله سبحانه وتعالى، أحبتي في الله، في هذه النصف دقيقة المتبقية تحدثنا اليوم من ضمن غايات التربية عن موضوع تحمل المسؤولية، وأن أصل المسؤولية هي قيمة تورث فطرة من لدن حكيم خبير، اللهم لك الحمد على نعمة الإمام. والأصل في الوالدين أن يقوما بالرعاية والتنمية وتركها ضمن مراقبتهما، فمن فاتته فهناك طرق، وهذا سنتمها في حلقات قادمة، كيف يتابع الوالدان، ونتحدث عن قيم أخرى. ما زلنا معكم في هذا الموسم من تطبيق مسلم دو والبرنامج المتميز في علم النفس التربوي ووسائل التربية، الغايات الثمانية للتربية. باسمكم جميعا أحبتي في الله، أتقدم بالشكر الجزيل لأخينا وأستاذنا الكبير دكتور مصطفى أبو سعد، الذي نتعبه دائما مع فرق التوقيت سبع ساعات بيننا وبينه، وعنده أشغال كثيرة. جزاك الله خير دكتور مصطفى، وأجرك الله وجعله الله في ميزان حسناتك في الدنيا والآخرة إن شاء الله بإذن الله. آمين. جزاكم الله خير. شكرا شكرا جزيلا. حياك الله. سلام. بسم الله الرحمن الرحيم. In the name of Allah سبحانه وتعالى, the most compassionate, the most merciful, all praise and thanks are due to him. And peace and blessings be upon his beloved Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Respected brothers and sisters, anyone who's watching us through Muslim Do application, I know many of you still, maybe you have no idea about what does Muslim Do application do for us. Muslim Do application, it's a mobile application. It has been designed specifically to serve the need of Muslims in Canada. Then, inshallah, with the blessings of God Almighty, Allah subhanahu wa ta'ala, the Muslim Do application, the people who designed it, they are planning to spread, you know, all over the world. However, how it has been designed to serve Muslim needs. Just fix in your mind the following. Muslims in Canada, they are around 1.5 million. They have more than 700 masjid and Islamic centers and Islamic school, 700 plus. Many of them, they deal just with the local masjid. Even with everyone who's dealing with his local masjid does not know all the time what happens inside the masjid. Many activities happen, many people, they don't know about them.
many events could happen or already happened, and the local people around, they have no idea about it. Many people, they don't know that the time of the Iqama and the Adhan was changed. They come, for example, to attend the Fajr prayer. They have already prayed 15 minutes ago. Why? Because the time was changed. You know, so the time of the Adhan, the time of the Iqama, through this application, it's updated automatically. Any events, any activity happens inside the masjid, you will be able to know, not just about your local masjid, but about any masjid in Canada at any time. In addition to that, any local masjid who would like to have support from the followers, from the attendees, from those people who attend the regular prayer, especially at the time of the pandemic, you know that we were facing a very serious situation. Now, 99.9999% of all Islamic centers in North America, they depend just on the donations. No support from the state. It's just exclusively, like most religious institutions, they depend on donations. At the time of the pandemic, for many months, no one was allowed to move because it was a pandemic. You know, at the time of the quarantine, we're not allowed to move. We were not allowed to attend the prayer, not just we Muslims, all Canadians, most Americans. So no one was attending the prayer. No one was praying. No one was donating. So therefore, many Islamic centers, they were not able to pay the utilities. Muslim do is providing you the means of supporting your Islamic center. You send it just by pressing just a simple button like this. Any activities you would love, anything that you would like to support, you just press simple button and everything is. So if, inshallah, with the will of Allah, if anything happened again, easily you can support the masjid. Any event happens, anything has to do with the Quran, any competition that's happening you would like to support, it's easy for you to do. In addition to the special directory of businessmen and women in Canada who are Muslims, if you would like to have halal food, if you'd like the very specific cuisines, you know, made in a way that you would love to taste everything inside of this application. So this application, it's like a platform that makes life easier for Muslims. And let me remind you that in Canada has been built on the concept of diversity. And Canadians, as we were taught, they celebrate differences. So Muslims, they have some special cultural needs. So they need to support each other. And this is one of the platforms to help you to support each other in this beautiful society. This is simple part of what could Muslim Do application offer us. Jazakum Allah khair. Please stay tuned with Muslim Do application. Try to download it and try to tell others about it. Jazakum Allah khair. السلام عليكم أصدقائي، عدت إليكم معي قصة جديدة لكم. في موعدنا دائما سنكون في يوم الجمعة على قناة مسلم دو وبرنامجكم حكاية للأطفال. قصتنا اليوم اسمها أين المحفظة؟ هل تعرفون ما معنى كلمة محفظة؟ فكروا، أين المحفظة؟ المحفظة هي هذه التي يضع بها الإنسان كروته المهمة، بطاقاته المهمة وأمواله. مهمة هي، أليس كذلك؟ يا ترى كيف فقد سامي محفظته؟ وهل حدث معكم أو مع بابا أو ماما أن فقدتم محفظتكم يوماً ما؟ هيا لنعرف بطل قصتنا اليوم ماذا فعل عندما فقد محفظته وكيف حدث ذلك. أين المحفظة؟ اتفق الأصدقاء على الخروج في رحلة في عطلة نهاية الأسبوع. في يوم الرحلة بدأ الجميع في تجهيز حقائبهم بسرعة،
فقد كانت رحلة مفاجئة، ولكنهم كانوا متحمسين كثيراً. كلهم بدأوا بالتجهيز مسرعين، ولكن سامياً كان مختلفاً عن الجميع. حيث بحث سامي عن أدوات الصيد في خزانة ملابسه، هل هذا مكانها يا ترى؟ ولكنها كانت في مكان آخر، كانت عدة الصيد في المكتبة. وبحث سامي عن الكاميرا في مكتبته، ولكنها لم تكن هناك، يا ترى أين كانت؟ وأخيراً جمع سامي كل أمتعته، ولكنه نسي شيئاً مهماً، يا ترى ماذا نسي؟ إنها حافظة نقوده، ولكن أين وضعها؟ هل ترونها في الصورة؟ أين هي؟ أين هي حافظة النقود؟ وأين يجب أن تكون أصلاً؟ هذا صحيح، إنها هنا. يا سامي، يجب عليه الآن أن يلحق بالأصدقاء في محطة السيارات، فالحافلة بانتظارهم جميعاً. وصل سامي، ولكن لقد رحل كل الأصدقاء وبقي سامي وحيداً، فقد تأخر كثيراً عن موعده. يا له من مسكين، يا ترى لما حدث هذا لسامي؟ هل تخافون أيضاً أن يحصل لكم كما حصل له؟ أجل، لقد حصل هذا لسامي لأنه لا يرتب أشياءه في مكانها. وأنتم أيضاً إن كنتم تريدون أن تكون أشياءكم كلها في مكانها الصحيح، فلا بد أن يكون لكل شيء في المنزل مكانه المناسب، ونعيده فور استخدامه إلى مكانه. هيا لنرى بعض الأسئلة لتساعدكم لتكتشفوا هل أنتم مرتبين أم فوضويين كسامي؟ عندما ترتبون ها هي، هل تستغرق وقتا قصيرا في البحث عن الأشياء التي تحتاج إليها؟ يعني مثلا أنت تريد أن ترتدي جوربك، هل تأخذ وقتا طويلا وأنت تبحث عنه؟ أم أنت تعرف تماما أين يكون مكانه وتأخذه فورا؟ إن كنت تجده مسرعا، هذا يعني أنك منظم وتضع أشياءك بمكانها. وإن كنت لا تجدها فورا، فهذا يعني أنك تحتاج لإعادة النظر والترتيب أكثر. الملاحظة الثانية، هل تقوم بكتابة الأشياء التي عليك القيام بها حتى تنتهي منها؟ يعني مثلا في كل يوم أكتب أنا قائمة بالمهام التي علي، وأضع بجانبها إشارة انتهيت انتهيت انتهيت، فهذا يساعدني كثيرا كي أنهي مهامي. وإن كنت لا تجيد القراءة والكتابة، بإمكانك أن ترسم. هل تذاكر دروسك التي أخذتها في نفس اليوم؟ يعني مثلا ذهبنا إلى مدرسة اقرأ وتعلمنا بعض الحروف، وقالت المعلمة تدرب على قراءتها جيدا، هل تتدرب في نفس اليوم؟ إن كنت تفعل هذا فأنت منظم وتعمل بشكل ممتاز، ولن تتأخر عن رحلك إن شاء الله، وإلا فافعل ذلك. هل تتخلص من الأشياء القديمة أو التالفة التي لست في حاجة إليها؟ ما رأيك أن تلقي نظرة في علبة الألعاب، صندوق الألعاب؟ هل فيها أشياء أنت لا تستخدمها؟ ربما كبرت عليها، أو ربما هي أصبحت تالفة ولن تستخدمها مجددا؟ اذهب إليها وتفقدها،
إن كنت قد كبرت على أشياء فبإمكانك أن تأخذها وتعطيها لمن هو أصغر منك، وإن كانت هناك أشياء تالفة فتخلص منها إلى صندوق النفايات فوراً. هذا سيساعدك لكي لا يحدث معك ما حدث مع سامي، وبإمكانك طبعاً أن تطلب المساعدة من ماما، فهي بالتأكيد ستفرح بك. ما رأيك أن تبدأ اليوم؟ أو غداً صباحاً؟ ابدأ بغرفتك، ابدأ بصندوق ألعابك، ثم اذهب إلى كل الأقسام ورتبها مع ماما لكي لا تتأخروا عن مواعيدكم وتبقوا دائماً في نظافة وترتيب. توتة توتة خلصت الحتوتة، ونراكم. ما لا تنسوا أن تأتوا إلينا في الأسبوع القادم اليوم الجمعة الساعة 8:30. لا تنسوا أن تدعوا أصدقائكم أيضاً. السلام عليكم.